بوت کنت کئیت روچے من وتی درد ءُ دورانی گوشگ ءِ لائک باں۔ یک انچیں روچے کئیت کہ من گوشت کنیں کہ منی ذہن ءِ ہیال ءُ منی دل ءِ تباہی ءُ ترساں منی سرا چنچک قیامت کتگ۔ منا زمانگے بیت کہ من ہاموش آں۔ ہمنچک ہاموش کہ ہما روچا گپ جنگ ءِ واستا بننداں گڑا بلکیں یک لبزے ءِ گوشگا چہ ساریا من کلاکاں بگریواں۔ بلے منا ہمے سما بیت کہ اے دمانا من ہچ گوشت نہ کناں۔ بوت کنت کدی ہم اناں۔ من وہد ءِ گوما ہاموشی ءِ جہلانکیا روگاں۔ انچو جہل کہ منا وتی جند ءِ ہیالانی سرا کنت بوہگا انت۔ بوت کنت من پمشکا کسے ءِ گوما تران کت نہ کناں، پرچا کہ منی گورا بازیں انچیں کسہ ہست کہ من آہانی تہا وت کشی کتگ، وت کشی کتگ، وت کشی کتگ۔